ساليو. البروجرام اللي هتكلم عنه النهارده لسه ظاهر بقاله 3 أو 4 سنين. بقى موجود في أغلب المدارس الفرنسية. اختلفت حواليه أولياء الأمور وتقسموا لفريقين. فريق شايف إنه منهج ممتع ومناسب مع التعليم الجديد اللي بيعتمد على الابتكار والإبداع والفهم، والفريق التاني شايف إنه منهج بسيط ما فيهوش المادة العلمية بالكم الكبير اللي احنا متعودين عليه. البروجرام ده هو Partons à la découverte moyenne section. Partons à la découverte moyenne section. منهج أولى حضانة. المنهج عبارة عن كتابين، كتاب في الترم الأول كتاب في الترم الثاني. كل كتاب بيحتوي على 2 تم بيكون ليها تتر أو عنوان. العنوان ده بيتم مناقشته داخل الليفر من خلال مجموعة اكزرسيس أو مجموعة أسئلة، زي مثلا كولوري، ديستيني، انتوري، سوليني، كومبليتي، ريليي، مجموعة أسئلة كتير. وكل تم بيكون فيه 3 شابيتر. وأول تم معانا هو كي سويج، من أكون، وبيحتوي على 3 شابيتر. دلوقتي هنشوف مع بعض أول تم كي سويج وال3 شابيتر. تم 1 كي سويج، من أكون. شابيتر 1 أوتو بورتري، يعني وصف الذات، وصف نفسي. dessine ton portrait، ارسم نفسك. écris ton nom، واكتب اسمك. dessine l'image de ton fruit ou de ton légume préféré. مطلوب هنا من الطفل انه يرسم الفاكهة او الخضار المفضل بالنسبة له، ومديله مجموعة من الفواكه والخضار كمساعدة. le raisin، la banane، la tomate، la carotte. Dessine l'image de ta nourriture préférée. يرسم النوريتور اللي هو الطعام المفضل بالنسبة له. Colorie la partie de ton corps que tu utilises. هتلون الجزء المناسب من جسمك. جايب له ال5 حواس عشان يعرفوا كل حاسة ايه اللي بتعمله، وكمان يتعلم لي كولور، الألوان. pour la vue en bleu، حاسة النظر بالأزرق. pour l'ouïe en jaune، حاسة السمع بالأصفر. pour le toucher en vert، حاسة اللمس بالأخضر. pour le goût en rouge، حاسة التذوق بالأحمر. pour l'odorat en orange، حاسة الشم بالأورانج. nous sommes semblables. كلمة semblable يعني متشابهين. هنا بيحاول يعلم الأطفال إن كلنا مهما اختلفنا لكننا واحد. Qu'est-ce qui est semblable pour les 3 enfants؟ بيحاول يخلي الطفل يركز ايه الحاجة المتشابهة ما بين ال3 أطفال. ده إكزرسيس بيعتمد على قوة الملاحظة. Ajoute un détail à la figurine du bas de la page pour la rendre semblable aux autres. عندنا رسمة تحت تعتبر رسمة شخص. مطلوب من الطفل ان هو يحط الحاجة اللي كانت متشابهة ما بين ال3 صور ويضيفها للصورة اللي تحت. Colorie tous les cercles en bleu. Colorie tous les carrés en jaune. Colorie tous les rectangles en vert. Colorie tous les triangles en rouge. في الباج دي هو بيعلموا حاجتين، بيعلموا الألوان وكمان الأشكال. les couleurs et les formes. cercle دايرة، carré مربع، rectangle مستطيل، triangle مثلث. bleu أزرق، jaune أصفر، vert أخضر، rouge أحمر. dessine une forme, utilise ta couleur préférée. يرسم شكل من الأشكال ال4 اللي اتعلمهم ويلونه باللون اللي بيفضله. choisis des formes pour dessiner ton jouet préféré. اختار من الأشكال الهندسية شكل عشان ترسم بيه لعبتك المفضلة. dessine le portrait de ton ami. en quoi êtes-vous semblable؟ يرسم شكل لصديقه وهو ايه الحاجة المتشابهة فيه. dessine ta main، ارسم ايدك. dessine ton portrait en utilisant les formes que tu connais. ارسم شكلك باستخدام الأشكال الهندسية اللي اتعلمتها.
وتحت هتكتب je m'appelle اسمك. Dessine et colorie les 4 choses que tu préfères. ارسم ولون 4 حاجات بتحبهم. Choisis les formes que tu connais. من خلال الأشكال الهندسية اللي انت تعرفها. يعني مثلا لو تقدر ترسم شمس بالسيركل، سوري فار بالمثلث، شا بالكاري بالمربع، وهكذا. وبكده في شابيتر 1 الطفل اتعلم لي كولور الألوان، لي فورم الأشكال، لي 5 سنس الخمس حواس، وتعلم كمان كومون ديسيني اي كومون كولوريي، ازاي يرسم وازاي يلون. Chapitre 2. Les mamans et les papas. Dessine les personnes qui vivent dans ta maison. ارسم الأشخاص اللي موجودة في المنزل. Colorie le nombre d'enfants et d'adultes dans ta maison. لون عدد الأطفال والأشخاص الكبيرة اللي موجودة في الميزون. يعني تحت عندك l'enfant طفل موجود في بيتك كام طفل؟ 1 2 3 4 5. adulte كام شخص كبير؟ بابا وماما. هنا بيعلمه ان هو يفكر ويركز ويعرف الأعداد ويعرف الأشخاص الكبيرة اسمهم adulte والأطفال اسمهم les enfants. Entoure 3 images des tâches quotidiennes de ta maman et de ton papa à la maison. هتعمل دايرة على 3 حاجات ماما وبابا بيعملوها في الميزون. Trace 2 carrés autour des 2 tâches pour lesquelles tu aides à la maison. وهتعمل 2 carrés على حاجتين انت بتساعد ماما وبابا فيهم في الميزون. زي مثلا nettoyer la maison نظف البيت، cuisiner يطبخ، prendre soin des plantes تهتم بالزرع، prendre soin des animaux تهتم بالحيوانات، sortir la poubelle تطلع الباسكت، laver le linge تغسل الغسيل، réparer تعمل تصليحات، conduire تسوق، faire les courses تعمل المشتريات. الباج دي مهمة لأن بيتعلم عن طريقها للتاش كوتيديان، الحاجات الأساسية اللي بيتم عملها في المنزل. Écris la lettre P en dessous de l'image pour indiquer le petit de l'animal. هنكتب lettre P تحت الصورة اللي بتقول إن ده صغير الحيوان. Écris la lettre A en dessous de l'image pour indiquer l'animal adulte. وهنكتب lettre A تحت صورة الانيمال الادولت الكبير. Fais tourner la roue. Compte le nombre de tours pour atterrir sur un carré. Explique à ton camarade en quoi l'animal adulte et son petit sont semblables ou différents. بمعنى إن أنا عندي هنا دايرة مقسمة إلى 1 2 3 4 5 كأنها زي الدايرة اللي بيلعب بيها الطفل عشان الحظ ويشوف الرقم اللي هيجي عليه ويعرف أنه أنيمال متواجد، يشوف صورة الأنيمال أدولت الكبير والأنيمال الصغير عشان يعرف الفرق ما بينهم. عندنا أشكال مجموعة أنيمال سواء كان كبير والصغير. هنا بيعتمد فقط على الرؤية والملاحظة. Dessine dans le cadre du haut la maman d'un animal et son petit. هنرسم هنا في الكادر الكبير اللي فوق الأم الحيوان والصغير، يعني حيوان كبير وصغيره. Dans le cadre du bas dessine ton portrait et celui de ta maman. وفي الكادر اللي تحت هترسم انت صورتك كشخص ووالدتك. Écris sur la ligne en dessous de chaque image le nombre d'objets que tu vois. عايز ان الطفل يعد ايه الحاجات اللي شايفها ويكتب الرقم. Exemple أول فوتو عندنا 2 بات وجزء من الجسم يبقى العدد 3. La queue وجزء من الجسم 2. 3 animaux 3. 4 pattes وجزء من الجسم 5. Numérote et colorie les différentes étapes de la vie du papillon. دي مراحل تطوير الفراشة. 1 2 3 et 4 بيرقم وبيلون.
Colorie toute l'image puis numérote les étapes de la vie de la plante. هيرقم الصور ويشوف مراحل تطور الزرع. Dessine comment tu te vois aujourd'hui. هنا بيرسم شكل الفيزاج وجهه، هو حالته عاملة ازاي النهاردة. هل هو content أو contente أو triste. Dessine comment tu te vois aujourd'hui. Dessine ton image quand tu seras adulte. بيحاول يخلي الطفل إن هو يتخيل صورته وهو صغير وصورته وهو كبير. يحاول يرسم les yeux, le nez, la bouche بطريقة توضح له أو توضح للبروفيسور شكله هو petit وشكله هو grand. Dessine l'image de ton animal quand il est petit. ارسم صورة الأنيمال بتاعك لما كان صغير. وهنا في شابيتر 2 بيتعلم لي نومبر الأرقام، les animaux اللي هم الأدولت واللي بيتي الحيوانات سواء كانت grand أو petit. بيشوف les étapes des plantes، بيشوف مراحل تطور النبات، les étapes de la papillon مراحل تطور البابيون الفراشة. بيتعلم كمان les tâches quotidiennes ايه الحاجات اللي بنعملها dans la maison. Chapitre 3 Mon école. Complète le cercle, le rectangle, le carré et le triangle. هيمشي على النقط ويطلع الأشكال. Trouve un objet dans la classe. Dessine 1, 2, 3, 4 ou 5 de ces objets. Compte combien d'objets tu as dessiné. Entoure ce chiffre. هنا هيرسم الأرقام عشان يطلع لنا شكل موجود في الكلاس ويعد الأرقام اللي موجودة ويعمل دايرة على الرقم. Dessine ce que tu vois quand tu sors à l'extérieur de la classe. ارسم حاجة انت بتشوفها وانت خارج الكلاس. Choisis un objet que tu as touché. اختار أي حاجة انت لمستها. Mets un papier sur cet objet وحط ورقة عليها et passe ton crayon dessous. وابدأ ارسم عليها. مقصود هنا ان هو مثلا لو جاب غطاء او جاب اي حاجه فيها علامه وحط الورقه عليها وبدا يرسم فوقيها هيطلع الشكل البارز اللي موجود على الحاجه اللي حط عليها الورقه. Utilise des formes géométriques pour dessiner un objet que tu observes dans ta classe. استخدم الاشكال الهندسيه عشان ترسم لنا حاجة موجودة في الكلاس. Relie les formes géométriques du bas de la page à celles qui correspondent en haut de la page. هنحاول نوصل كل شكل هندسي بالشكل اللي متواجد فوق. Relie les activités aux images des différents espaces de ton école. Entoure ton espace préféré. هيبدأ يوصل كل جارسون بالشكل اللي مناسب. À la bibliothèque في المكتبة. Dessine-toi à la bibliothèque avec les autres élèves. ارسم نفسك وانت في المكتبة مع باقي الأصدقاء. Écoute ton professeur et compte les objets que tu vois. اسمع المدرسة في الكلاس وعد الأشياء اللي انت هتشوفها. Dessine l'outil qui aidera la personne à travailler. كل شخص أو كل وظيفة من هنا ليها أداة هو بيستخدمها وبيشتغل بيها. La secrétaire, l'agent de service, le professeur, l'infirmière de l'école. هيحاول الطفل يشوف الفوتو ويرسم الأداة اللي بيستخدمها في الكاري اللي تحت. Mon travail quand je serai adulte. شغلي عندما أكبر. Réfléchis au travail que tu as choisi. Ajoute un détail pour décrire ton travail. هتحاول تفكر في الشغل اللي انت هتختاره، زود عليه الأشياء أو الحاجة اللي انت هتستخدمها. Dessine et colorie les vêtements que tu vas mettre. ترسم وتلون الملابس اللي هتلبسها. Dessine et colorie l'outil que tu vas utiliser. وارسم ولون الأداة اللي انت هتستخدمها. هنا بيخلي الطفل ان هو يفكر ايه الوظيفة اللي هو يحب ان هو يشتغلها لما يكبر، وايه الملابس بتاعتها والأدوات اللي بيستخدمها. Commence à dessiner la partie où tu es dans la classe. ارسم الجزء اللي موجود داخل الكلاس. Dessine un endroit dans ton école. ارسم مكان موجود في مدرستك. في شابيتر 3 بيعرفنا لا كلاس، l'école، المدرسة والفصل.
ايه الحاجات اللي بتكون موجودة في الإيكول وفي الكلاس؟ زي مثلا لو جاردان، وبيكون فيها بالانسوار، توبوغان، بيكون فيها دي فلور. زي مثلا الكلاس، الحاجات اللي موجودة جوه الكلاس. وبيعرفنا كمان دي ميتي، مجموعة وظائف والأدوات اللي بيستخدمها في هذه الوظائف. احنا كده خلصنا التغوا شابيتر بتوع تم 1 كي سويج، من أكون. وزي ما شفتوا معايا في التوا شابيتر استخدم الديسان والكولورياج، الرسم والألوان، عشان يخلي الأطفال تفكر وتبدع وتطلع كل إبداعها في الليفر. انتظروني في الفيديو اللي جاي تام 2. ما تنسوش السبسكرايب واللايك والشير. أورفوار.